بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ اللہ جل جلالہ فرمائنی، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ جن و انسان ما ہمے واسطہ پیدا فرمائینتگاں، پیدا کتگاں کہ منی ایوکا عبادتا بکناں۔ اللہ عبادت آ ہمشیں کہ اللہ دیما مکمل، اللہ حکمان دیما جکگ اور اللہ درستاں چہ گیشتر دوست دارگ۔ تو انسان اللہ رب العالمین آئی حکمانی سرا عمل کنگ اے عبودیت ہے۔ اور ہر ہما چیزے کہ اللہ رب العالمین منع کتگ، مکن کتگ، آہاں چہ دارگ اے عبودیت و عبادت ہے۔ اور اے ایمان ہے۔ انچو کہ اللہ جل جلالہ حکماں ما شما زیریں و عمل کنیں، اے ایمان ہے۔ نمازیں، روچگیں، حجیں، زکاتیں، شن سر عمل کنیں۔ ہمے ڈولا اللہ رب العالمین بازیں چیزے مکن کتگاں کہ شما شان مکنیت، آہاں گوشن نہیں۔ تو اشانی نکنگ ہوں عبادت ہے۔ اشانی نکنگ و تا دارگ، اے ہوں اللہ عبادت ہے اور اے ہوں اللہ رب العالمین سرا ایمان حصہ ہیں۔ اور اللہ رب العالمین ہر ہما چیز حکمہ داں بندیا کہ آ آئی واسطہ خوب، وشیں، شریں، دنیا اور آخرت آئی کامیابی ہیں، ہمش توکا ہیں۔ پرچی؟ پرچی کہ اللہ جل جلالہ آ زانت اور اللہ رب العالمین آ حکیم ہیں۔ ہر ہما حکمہ دا اللہ تعالیٰ کہ آ مئے واسطہ فائدہ ہیں دنیا آخرتا، اور ہر ہما چیز اللہ جل جلالہ حکمہ دا کہ آ مئے واسطہ کہ استے آئی مکن کان کہ آ مئے واسطہ نقصان ہیں اور آئی توکا ضرر ہستے۔ چم واسطہ نماز شمار اے چیزاں بزانیں، ہما چیز کہ اللہ تعالیٰ مکن کتگا۔ پرچہ کہ اے ہوں دین ہے، اے ہوں عبادت ہے، اے ہوں ایمان حصہ ہیں۔ اور وقتے کہ مردم آ چیزاں نزاں، کجان چیز اللہ جل جلالہ مکن کتگا، گڑا آہانی توکا کپیت۔ چم واسطہ مئے بازیں مسلمان ہنگیں دورا آ بازیں گناہانی توکا کپتگاں، آہانی نزانگ سببا۔ اور چم واسطہ علمایاں اے بابتا کتاب جدا نبشتہ کتا کہ کجا کجا چیز آ گناہاں، گناہ کبیرہ آں، مزنیں گناہاں، اشاں چہ مردم بہ بچی۔ امام ذہبی رحمۃ اللہ علیہ کتاب ہنچو الکبائر نامہ کہ ہستیں، تو اودا کبیرہ گناہ، زنڈیں گناہ، مزنیں گناہاں آئی جمع کتگاں امام صاحبہ۔ ہمے پیما ابن حجر الہیثمی المکیہ ہوں کتاب نبشتہ کتا، تو آ ہم ہمے موضوع آئیں کہ کجا زنڈیں گناہاں تاکہ مسلمان آہاں چہ بہ بچی۔ اور ہمے پیما شیخ محمد بن عبد الوہاب رحمۃ اللہ علیہ آئی ءَ ہوں الکبائر کتاب نبشتہ کتا تاکہ ما مسلمان اشاں بزانیں اور تاکہ بلاہیں گناہ کبیرہ، مزنیں مزنیں گناہاں، زنڈیں گناہاں، اشاں چہ من بچی مردم۔ پرچے کہ مردم وقتے کہ نزاں ہمے گناہانی توکا کپیت، مزنیں گناہانگا، اور اے گناہ، مزنیں گناہ ہما گناہ ہیں کہ آ بغیر توبہ آ کہ استیں معاف نہ بیت، تاں وقتے کہ مردم توبہ نہ کن۔ اور گناہانی بچگے، مزنیں گناہانی بچگے بلاہیں فائدہ اللہ رب العالمین ءَ قرآن مجید تہا ذکر فرمائینتگ۔ اشی ءَ چہ سکون رسیت، اشی ءَ چہ اطمینان رسیت، اشی ءَ چہ اللہ رب العالمین ءِ حب، محبت، دین ءِ زیادہ بیت۔ اللہ جل جلالہ فرمائنے قرآن مجید تہا، وَإِن تَجْتَنِبُوا كَبَائِرَ مَا تُنْهَوْنَ عَنْهُ نُكَفِّرْ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ وَنُدْخِلْكُمْ مُدْخَلًا كَرِيمًا۔ فرمائنے جل جلالہ، اگر شما مزنیں گناہاں بہ بچیت، گڑا شمئے گناہاں ما معاف کناں، یعنی ہما گناہ کہ کسانیں کسانیں گناہاں آ بنت انسان دستا، آہاں معاف کناں، اگر شما مزنیں گناہاں بہ بچے۔ چم واسطہ مزنیں گناہانی زانگ اے مہمیں، یعنی عبادت، علم، اے دین سکگے۔ اور گناہ کبیرہ کہ ہستیں اے بازاں، یعنی علماء ذکر کتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم بعض احادیث آہانی تعداد لہتی مقرر کتا، مثلاً اجتنبوا السبع الموبقات، کہ ہپت بلاہیں زنڈیں گناہاں بچے، بلے اشی مقصد اے نہ کہ ایوکا ہپت گناہاں، ہمیں مزنیں زنڈیں گناہاں، بلکہ بعض علماء 70 ذکر کتا، انچو کہ امام ذہبی رحمۃ اللہ علیہ، اور بعض علماء 400 ذکر کتا، بعضینا گیشتر اور کمتر ہمیں ڈولا ذکر کتا۔ تو انشاءاللہ اے وقت ما کتاب شروع کنیں، ایشی مزید تفصیل دیما کیت۔ انشاءاللہ ما دیم درساں مزید اے بابت بیان کنیں اور یک یکا اے گناہ کبیرہ زیران کنیں۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی مارا شمارا درستاں توفیق بداں گوشدارگے و سکگے و گناہاں چہ بچگے۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔